گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند ءُ دمگا ایں، وش ءُ جوڑ ءُ سلامت باتیں، وشیاں جمر شمئے سرا ساحل ءُ ساچان باتاں۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں داباں مرچی پدا ما وتی چینل چورے توارے توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی سرا گپ جنیں، بلے نوار بندات کناں چہ ساری اگہ شما مئے چینل چورے توارے توکا نوک اتیں گڑا مئے چینل توکا نوک اتیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں ءُ اے نوار سرا گھنٹی بٹن ءَ ہم بجنیں ءُ یک لائکی ءَ ہم بجنیں۔ بیا بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹل ءَ۔ مئے نوارے ٹائٹل ایں استاد عنایت گل خارانی کہ آئی ءَ وتی البم یعنی کہ ویلیم نمبر 11 شنگ ءُ تالان کتگ ءَ YMH اسٹوڈیو ءَ۔ ءُ آئی ءِ نام ءَ ترا گپے دل ءَ انت ءُ دگہ لبزے نبشتگ ءَ واہگانی دشتار۔ ءُ نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام اتاں ءُ آئی ءِ شاعر کجام بیتگ اتاں۔ آئی ءِ سوت ایں تو است ءُ شت ئے۔ شاعر عنایت گل خارانی ایں ءُ دگہ یک سوتے یات کایاں۔ شاعر زکریا عاجز ایں ءُ دگہ یک سوتے تو دل ءَ رضا ئے۔ شاعر شکور زاہد ایں۔ دگہ یک سوتے جنگ ءِ پرا گوں دشمناں۔ شاعر زکریا عاجز ایں۔ دگہ یک سوتے واب روت چمانی داستان ءِ اورنگ جوزجانی ئیگیں۔ واب روت چمانی دل ءَ آس روک روک بی، عشق نوک نوک بی، مردم گنوک بی۔ ءُ دگہ یک سوتے گلی بے قراراں، شاعر عزیز شاد ایں۔ دگہ یک سوتے ترا گپے دل ءَ انت، شاعر کلیم نادان ایں۔ ءُ دگہ یک سوتے گپاں گوش، شاعر سرفراز ملازی ایں۔ ءُ دگہ یک سوتے تئی نازنی انت، شاعر عنایت گل ایں۔ ءُ آئی نیو یادگار میوزک سنٹر ما شنگ ءُ تالان کتگے۔ ما مرچی گپ جا استاد عنایت گل کہ آئی ءَ وتی البم یا کہ پیتبند نمبر 11 شنگ ءُ تالان کتگ ءَ YMH اسٹوڈیو ءَ ءُ آئی ءِ نام ءَ ترا گپے دل ءَ انت۔ اگہ شمارا اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ ما وتی چینل تہا اے وڑیں نوارانی سرا سرپدی دئیں ءُ اے وڑیں ویڈیو جوڑ کنیں۔ شمارا اگہ کسی سرا سرپدی لوٹی گڑا کمنٹ لازمی ہم بکنیں۔ ہر کجا ایں، ہر ہند ءُ دمگا ایں، سلامت باتیں۔